Mesti pakai apa ya? Palsu bagi bagaimana palsu di sini? Pakai lagi, jadi kamera nori udah. Kata saya wali. اسې جوړه کې نه دغه دی. Así. 500 اسې ته جوړه. تمہارا 50 subscriber share کا فاضا والا. هغه خلکو د مینه تو کرا خوشا ہوتا یار منته وایا یار مالا مالا. دو ساده پکې مو غورځوئ. هغه سوال وکړه یار روټۍ پخوي وایا غریب سړی دی هسې خدای د مالا تاسو 109 کسان یې وایا علاقې سر کې وایا. وګورئ. زه به وکړم او به جاړم ورته. कुछ करो यार बहुत परेशान है. ها وې وکا خپل آیډي نوم وایا وایا. ماس کا جو ماس ماس کا جو مانا جڑا کو مزہ یار دیکھ یار. آپ دادا کو نہیں پتا ہے. کاکڑ صاحب نے بہت تنگ کیا ہے. کاکڑ نو الله چوکه دا خو دا نو یو. نه بے خدا کنه بیا بندي ویډیو نه کوي. دا ما ټیک ټاک پالیسي دي، پالیسي ټیک ټاک نه زیات ګرانې دي. نه وای. خدای قسم دی یوټیوب پالیسي دومره ګران نه دي. هغه پالیسي نشته، خدا سي نشته چې ګوم تا. اوس تا پوهېږي که نه فعلاً یو ویډیو ده هغه لکه هغې څه ګنده شیشې دی نو هغه به هغې کې لیکلي چې بھائی آپشن به راکړي چې دا 18 کالو کسانو لپاره ده یا زیات کسانو لپاره ده. هغه به ته سر کې هغې کې به چې هغه دې هېر کړو بس ستا ویډیو بیا هم بندوي. ستا نور ویډیوګانې خلک زیاته شي چېرته. بابا یې څه غواړي؟ هغه دوه ساده دي بس. او کیا حال ہے؟ اے ای سیدھا ٹلی کی نا عنایت اللہ بھائی وہ آگے کھلوتے سیدھا ٹلی روٹیاں پکانا آ رہا بادشاہ فریاد ماریا کو جانتے ہو؟ نہ فریاد ماریا گئے بادشاہ آ جائے یار کبھی کوئی دکھ فریاد بکو اور جاڑو ہے اسی کے دا سے سیف سی جیسے نا گاگ راجی کار کو بیا تام دی سارے ایک وی دا گوڑی دے ہوئی اس کو بیا ہٹا ہوئی یہ دا جاڑا میرا کار ملاوی بے روزگاری دا تعلیم چار پانچ بجے راگا. پکې ساده څونه کېدل؟ ما یاره بي ما کړی دا دا سامان انګریزي تاسو کار ما به داسې راځي راګي. شپږ ساده وغورځوه. ممتاز چنگریزی کی یا انگریزی لگا. لږ ونه یاره ما یاره لږ لاس وکړ لاس اوچت کړی ما روا وکړ به بیا تاسو لاس اوچت کړی بیا تاسو لاس پی و لږ ماګه. نانوم ما سرچ کړی. تاسو ټول والا سیټ کوم. یو باندې دا خلک ډېر کوي جړه مالا ډېره کوي تا ته پته نشته وای لکه دا د نشتي پته وای. کوي وي. ما کتل دي کنه. جړه ویډیوګانې چې وایرل کېږي دا شي لپاره خو دا ټول پیسو لپاره فین لپاره دا سل قسمي. یا کار سره ویډیو جوړونه یا دې نه جوړه دې دې دې. ورده شته نه وایا. دې بار. ورده وایا به دې ته نه وایا ده نه خراب. راځي اته ځان نه جوړه ولې دا اوس. نه وای. تمہارو ای. ای صحیح لگے ٹائم سارا وہی بنا یار بندے کو پیسے یہ ہویا گھر سے کاٹ کے بھیج دیتے نو یا ہم پریشان ہے ہویا. اپنے اصلی شہر تے جلدی بھیجی گا. دیش سکی جان دے ہویا روز لے کے آندے 2500 دے. نور. نور زه تاسو ته ووایم نور. نور ملا. نور ما ته وایم. نور ملا سبا دی وایا. نور څه پاتې. سمری. ما زه تا په خبر کې یم، ما زه پسې. آدم شاه څنګه دی؟ آدم شاه. آدم شاه څه دی؟ کاکا مو نه ویلي. هغه څه کوي؟ هغه سهار دې کار لږه. دلته لرې دی. نه وایي چې زما پته ده. کوم؟ چکر لګوي موږ خو نه. هغه دې کار نه. ډېر ټایم وشو. هغه دې کار دې موږ. نه مې هم دی. تاسو نو په بلبل راغله. ما د غواړو د اسمان ما د پرون ما ته. دلته لرې. دلته چې سامان به راغلی. هلو. نن څنګه راغلی؟ نو خیر، وګړي څنګه؟ بس ښه ده نو. هغه دې بارا لکه بارا غرونو باندې لکه سیړو باندې داسې باره کته نن سم دی چې ګرځي. دا ځکه باره نه بیا موږ راغلو، لکه داسې که نه ما د باره غرونو. باره صحیح. اگر سے مرضی لگے تو وہ اللہ تعالیٰ بیماریاں نہیں۔ تاسو کله بلې کوتا؟ اوس راغلی نه، چلو چلو، څومره ټکا لګولې؟ زما د شپږمه میاشت ده نن ته. چکر لګولې. اوس به لګوم، اوس دا روانو امتحانونه کېږي نه. روټې راکاږي، روټې راکاږي. شعبان میاشت به کور وباسم، بیا به روژې له کوو، بیا به روژې له به راځم، بیا به اختر راځم. دا یو میاشت پوره چوټي ده. نو 10-15 نو کې بیا اندر دونه ډېر. دوه ساده بریکټ ولو غورځوه. دا بیړې لګوي. کوم ځای کې چې زمونږ پاتې کېده، هغه هغه ځای به ټوله نه کړه، ځکه چې هغه دغه د کالج هغه روډ دی، ګراوند کې اوس څه هغه ځای زیات ګران. هغه ځای ډېر ګران دی. هغه اوس هغه ستونه بار. پوره وکړئ کې هغه ځای ګران. جی چې چا څه بیا ما بار غر کې څه نشته، کالیال ته نو سي دی بار سره. جی. نو دا یم اورېدل، دا د زبر کاته دونه دا به هغه به دا یم ما هغه ځای مې ته ځان ته کاته کېده. څه کوي؟ دا یم. څه وایي؟ کاجي ته زموږ دغه نه رہیدو، ما دې ځای ځان ته ځان په کاته ځان ته. کاته صحیح دي، ورونو به ټول ما پاتې دي، ونه ورونو خراب. دا زموږ چې راغلو کاته سکون دی، دا د بل زموږ لغونه کرایه ما مونږ. چا کی تعلیم کی دا ګور او سر کاجی لیکل دي، خوات دي، واد دي، هغه سکول وې ته مزیدار. او خپل ځای نه کنه، خپل ځای بردار. شروع نه سره وکي کنه، خیال وکي کنه، مستقبل جوړ شي بیا. کرایه ما نه جوړي، پردي کورونه سنبھالاوي. ها. دلته نظام چلیږي، دلته سړی څه ټایم باندې کور یو. او دلته ما وکړه، دلته چې بیا وکړه، دلته ما خو ما ته چې ما دا د جارو بیمار څوک به دلته راغلی، بیا بیا بیا. اوس موږ درې څلور کسان کار کوو، یو بس کور ته ځي کنه، 70-80,000 روپۍ معمولي مولي. هغه د اسنان د اسنان کم نه 40-50-60,000 روپۍ ځان سره بل هغه به وخوري، و به لاګي راځي به بیا. یو میاشت به چوټي وموږي، هغې نه سړی هلته کار ومه. تاسو خو لږه غونډه فیملي وه، تا به ځان سره وته مدرسې خوا کې کمره وکړه. دې مدرسه کې دا نو ما ملاوېدو، ما نه ده. غلطي کړې ده. مدرسې والو بل نه ورکړ، نه نه ورکړ. هغه څو کال ورته دننه ولا کمرې بل پاتې کېږي. بره تاسو وایئ د ډاکټر ته مو ځای کنه، نو 8-10,000 روپۍ دلته معمولي ونه چې چېرې کنه، ډاکټر ته لاړ 100-150 روپو کې 200-300 لاړ شي، سیټ شي. دادا ساده ته په مخه شروع وي. خیر دی، شروع کوه لارې غاړه. څو ځله ما به یار دغه کړی، ما به دا د دوه خواته ځم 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 ځم، په دې ځای کې چې پر دې ځای نه به چې راغلم که نه، دې ځای نه بیا اوکے۔ ته په دې خطرې. راغلي وو کنه. ٹھیک ہو گیا۔ حساب کتاب صحیح ہو۔ اور مدد سے لے کے میرا بھی مدد سے لے کے۔ درې څلور کمرې دي، 12,000 15,000. حسین اوس په کار شوی دی، اوس ما ته نه یاري کوم باندې کور ته راځي که نه راځي، هغه باندې ما خاوندان دا به ته یعنی ما دا به ته پاله دا کال کې نور میاشتې. حسین ته کار کوي که نه؟ حسین خو برقمچه ده، برقمچه ده، دوی سره دلته سره یاد هله دی. دواړه دي که نه دا دواړه ځان له ما دغه دي لکه خپل دي که نه ما یو بل سره کاکانو سره ګپونه ونه لګول خپل کار سره. راونه خسته باندې باسه سره سره. درې ساده وغورځوئ. لګو لګو بچې ته خو نه لګې، زه بولم پرېږده هلک به لګېږي، زه بولم. دا صحیح ده، په جاګه کې راغلی اوس نه بجې به راځي او خبرو وکړه. ها هوټل کې به کښېنو کام هغه. هغه چکر لګاو ما لګاو. چا یو ته اوس بار اوس کله او دا خبرونه له موږ راځي. نن سبا کې هغه الیکشن دی نو دغه کېږي که نه، هغه خبرونه هغه پنجابی ډېر شوقین دی هغه خبرونو کې راځي. ها ډېر. زه راځم که نه راځم هغه راځي دا لاړ شي. ښه ده چای وڅښي سړی، خبرونه واوري، تازه شي لږ. نه د سړي چای ما کړه. ها د دې ډېر مزېدار چای. پکې ګوړه شکره ونیا چې که نه هغې باندې هغې د چای مزېدار دی. درې ساده زیاتې سرې ګول نه دي. نه صحیح ده. سپینې سپینې ده. دا بیا چکر لګوئ. ها صحیح ده. سپینې سپینې ده. دا ساده روټه. بس کم کلی نه زما دومره زړه تور شوی دی که نه، دی که زما پلار کلي نه تللی، دی 3000 روپۍ.